你说他们一个在干啥呢？在备胎上呢。哎呀，我这卡里去了。哎，我这卡里木鱼了。बच्चा एक बहुत कम से है Thank you.
مل وینگی نہیں ملدی اوکی مل وینگی اگر کار مل جو ہے نا شیوی وہ مرا بیوٹی ویچ آہی رو کون سے کلر کری نرما دی نہیں نگر کے جا گجر ہوں بٹین کرنے ہاں نا ہاں گجر بٹین کرنے ہاں نا